کنا سید آغا حفظ الرحمن شاہ صاحب، میر جاوید صاحب، میر رحمت اللہ صاحب اور شیشہ ڈغار نا یونٹ نا اور کنا شمولیت کروک آ ایلم آک، ای نمے سلام پاوہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دنکہ نمے معلوم ءِ، نن 2018 نا الیکشن نا اعلان مسنے، کل پارٹیک بریرہ ووٹ خواہنگ کہ نمے آ۔ نن ہم ہمو سلسلہ اٹ بسنن، ہرا دور ءِ کہ نیشنلسٹ آک یا پیپلز پارٹی گدریفے، 5 سالہ یا 10 سالہ او دور اس، اوٹی کرپشن نا انتہا مس اور انتہائی زیاتی مسنے ہر جاگہ۔ قلات نا سنگت آک بسرہ، منگچر آ شمولیت آتے خنارہ تو او ہم دا گڑا ءِ محسوس کریرہ کہ مخلوق پائے منگچر آ کاریم مسنے، منگچر آ ہم ہچ متنے۔ من پسند آ بندغ آتے کاریم مسنے تو دا دلیل ثابت ءِ۔ اور نم کل نن نم اسٹ ایلو تون سیال و رشتہ دار ان۔ نیچاری برادری منگچر نا مقام it total شمولیت کریر اور کوہک نا نیچاری ٹوٹل شمولیت کریر۔ ایڑان مست درگزئی قبائل تقریباً نیاڑی نرینہ 70 میل فیمیل ٹیچر او نیشنلسٹ آتیان نیشنل پارٹی اسکہ، پدا باپ جوڑ مس، اوڑان مستفی مسر، نن تون شمولیت کریر۔ ہندن کلوہی برادری 10 رکنی و کمیٹی اس جوڑ کریر، او ٹوٹل نن تون شمولیت کریر۔ اور ایکان علاوہ سمالانی اقوام ٹوٹل اوڑے سخی جان اور میر اللہ بخش، جہانزیب سمالانی نا قیادت اٹ، علی جان نا قیادت اٹ بھلو مخلوق اس نیشنل پارٹی الا نن تون بسر شمولیت کریر۔ ہندن جوہان نا مچ آ کابینہ بی این پی نا اور نون لیگ نا کل شمولیت کریر۔ اور ہنداڑتون اوار داڑے شمولیت آتا تقریباً 84، 85 شمولیت مخلوق کرینے۔ خاندان تا خاندان آک بسنو۔ اونا وجہ دا افک کہ نن اوفتے فنڈ و سکیم یا لالچ تسنن، نن تون تو ہچ اف، نن دو خالی ان۔ اگلا طرف آن صرف آتا اسہ لشکر اس چرینگ ٹی سرکردہ، اوفتے اٹ کنا خیال پائے دستار والا خواجہ غاکو مریر، او 25 لاکھ، 50 لاکھ نا پیسہ ہم ہلکنو، عوام اٹ چرینگنگ ٹی ءُ کہ ننا عزت نا مسئلہ ءِ، ننے ووٹ کبو۔ کنا ایلم آک، ای نمے آن دا خواست کیوہ، ہرا کہ توفک بردار انگا شخصیات آکو، او کل اوار مسنو، ہرا کہ کرپشن نا بازار گرم کنوک آ، ننے نمے لٹوک آ، او کل اوار مسنو۔ داسہ پیش تمانو، پدا ننے نمے ریفنگ نا کوشش مننگ ٹی ءِ۔ کنا خیال پائے بھاز قوت آک پیشن اسرہ، اوہم بسنو۔ پدا درو نا نم اگر تاریخی انگا ننا پروگرام ءِ نیمرغ نا خنوسرے، کنا خیال پائے ہچو بندغ اس قلات آ سلپروس، کل نن تو جمعیت آ بسرہ انشاءاللہ۔ جمعیت نا ماضی ءِ دا خاطر نمے پاوہ کہ جمعیت نا ماضی اعلیٰ مسنے، عالی شان مسنے۔ اوٹی اگر مولوی عطاء اللہ صاحب نا نن کردار ءِ خننگ ٹی ان تو روڈ آک ہمونا اریر نشان آک۔ تو اینا وجہ کامیابی نا دادے کہ مچٹ فنڈ it, بھاز کم فنڈ it کاریم مسنے۔ اینا وجہ اور مخلوق ہم خوش ءِ۔ اینا وجہ بنیادی ءِ دادے کہ ننے نمے کل ءِ تولفینے۔ ہرا شار ئنا کہ بنیادی آ ضرورت مسنے، واٹر سپلائی اسے نا، تو اون جمعیت تولفینے سنگت آتے۔ تولفنگ آن پد، مشاورت آن پد او جاگہ کہ ٹیوب ویل اس مسنے۔ کنا ایلم آک، ای نمے آن گزارش کیوہ انشاءاللہ، اور عہد کیوہ نم تون کہ انشاءاللہ ہرا کرپشن دا کرینو، نن اسہ سال اٹ انشاءاللہ ٹوٹل تینا صوبائی اسمبلی نا حلقہ نا انشاءاللہ دیر ئنا مسئلہ ءِ کل آ اسہ سال اٹ نن حل کینہ انشاءاللہ۔ اوڑتون اوار اوار نن انشاءاللہ دا گڑا ءِ نمے پان، اجتماعی کاریم آک انشاءاللہ نما کل آتا کس ئنا گلہ مفروئے۔ ہر ایریا آن کمیٹی جوڑ کرون اور یونٹ امیر صاحب ءِ پارون کہ امیر صاحب نا مرضی صرف چلینگپروئے، اہل محلہ کل ءِ خواہف گڑا نن کاریم کینہ۔ پدا ہر قبیلہ نا اسہ کمیٹی اس مروئے، کل آتا نما دستخط مروئے۔ ایڑان پد انشاءاللہ نما دیر ئنا مسئلہ ءِ، نما بجلی نا کمبا سے نا مسئلہ ءِ، نما بنیادی انت اس کہ ضروریات آک اریر، انشاءاللہ او کل حل مرو۔ جہاں تک ملازمت آتا سوال ءِ، اوٹی ہم نم تون ناانصافی مروئے، مفروئے انشاءاللہ کہ اسہ خاندان ءِ نوازنگ والا قصہ مفروئے انشاءاللہ۔ داڑے ننا مولوی محمد اسلم صاحب بزرگ اور ننا یونٹ نا امیر اور ننا ایلو سنگت آک، شیشہ ڈغار نا مخلوق، بھائی گلزار نا تعلق ہم ہندا کنے۔ تو ای انشاءاللہ نمے باور کرفوہ کہ ہرا کرپٹ آک، ہرا کرپشن نا بازار ءِ گرم کریر، ہمو پدا پین چہرہ سے اور پین جھنڈا سے نا پدا بسنو، ننے نمے ریفنگ نا کوشش کرور، نن و نم اوفتے مسترد کرون۔ انشاءاللہ بروکا وخت نن نم عاجزی اٹ اللہ غرور آن بچفے ننے نمے۔ اور ای دا گڑا ءِ پاوہ، انتہا پسندی ہم مننگ اٹی ءِ۔ اینو افسوسناک واقعہ اس مسنے، میر سراج خان ءِ شہید کننگانے، نن اونا مذمت ءِ کینہ۔ انتئے کہ دا ہرا کہ پالیسی ننا ملک ئنا خلاف چلینگ اٹی ءِ، ننا ملک ئنا سلامیت نا خلاف چلینگ اٹی ءِ، ننے نم خراب کننگ، خانہ جنگی نا طرف آ دننگ نا، نن اوڑکن ہم دعا کینہ کہ اللہ اوفتا پسماندگان ءِ صبر ایتے اور مرحوم ءِ کہ ارے شہید ءِ اللہ اونا سنگت آتے اللہ مغفرت ءِ کے اور ننے نمے کل آتا حفاظت ءِ اللہ کے۔ نن دعا کینہ تینا سائیں محترم آتیان، علماء تیان، اور کوشش کبو کہ آیت الکریمہ، یاسین سورت نا ورد ءِ کبو۔ اللہ کس ئنا بامس ہم دے ترکپ۔ ای نما بھاز بھاز مشکور اٹ، پدا شمولیت کروک ایلم آتے مبارکباد پیش کیوہ، اوفتا شکریہ ادا کیوہ بھاز بھاز۔